بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کریندا اللہ دے ناں دے نال، اور اوں دے بعد میرے نال سارے رل تے پڑھو درود شریف۔ اللہم صل علی محمد و آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ میں تمام دوستیں دا، سردار خان محمد خان جتوئی صاحب دا، اپݨے بزرگیں دا، اپݨے بھراویں دا، اپݨی برادری دا، تساں میری برادری ہو، میں تساں جیڑھی محبت میکوں ݙتی، میں ہتھ ٻدھ تے شکریہ ادا کریندا پیاں۔ نہ میری اے اوقات ہے، نہ میری اے حیثیت ہے، میں ہتھ ٻدھ تے تساں لوگیں دا شکریہ ادا کریندا۔ میری بڑی عزت افزائی کیتی وے، میری بڑی عزت افزائی کیتی وے۔ عزیز ہاں۔ میری خوبصورتی تساں لوگ ہو، میری ہمت تساں لوگ ہو، میرا پیار تساں لوگ ہو۔ لوگ آہدن سیاست مشکل ہے، او میں آہداں سیاست تاں ہک جہاد ہے، سیاست تاں ہک محبت ہے۔ محبت ݙیو، محبت گھنو، عشق کرو، عشق گھنو۔ باقی کوئی اے سمجھے کہ اساں کہیں کوں ݙردے ہیں، بخاری گروپ دی خصلت کوئی نہیں، عبداللہ شاہ دی خون دی خصلت کوئی نہیں، اساں کہیں دے پیو کوں نہیں ݙردے۔ زندہ باد۔ سبحان اللہ، خیر ہووی۔ ساݙا نظریہ حق دا نظریہ ہے۔ اساں کم حق دے کریندے ہیں۔ اساں کم محبت دعا گھنݨ واسطے کریندے ہیں۔ غلط کم کوئی کروا نہیں سڳدا۔ تے ساݙا سدھا کم۔ اڄ میر ہزار کہیں دی پہچاݨ ہوندی ہئی۔ انشاءاللہ تعالیٰ اے میر ہزار وستی یار پڄسی۔ تساں لوگ میری برادری ہو، میرا ماݨ ہو۔ میرے کئی دوست خوش تھیسی، میں ایکسٹرا لیگ وڄا ݙیساں۔ اور میرے سیاسی مخالفین سݨ گھنن، اگر میرے اتے کوئی بری نگاہ وی رکھی، اے میرے پیارے، میرے واسطے اے وی ایکسٹرا لیگ وڄا ݙیسی۔ بخاری گروپ ہک انسان نہیں، بخاری گروپ علی پور تحصیل، جتوئی تحصیل، مظفر گڑھ تحصیل دا ہک نظریہ ہے۔ جیویں رحمت اللہ کوہلی آکھے، اے ابابیل ہن۔ کہیں ساݙے بھرا دے نال، ساݙے نال کہیں کوئی حرکت کرݨ دی کوشش کیتی، اے ابابیل جیلے گھتیسے نا چھوٹے چھوٹے کنکریاں، بھوسا بݨ ویسی اوں مخالف دا۔ سبحان اللہ۔ میں پیار دا بکھاں۔ سبحان اللہ۔ میں پیار دا بکھاں۔ کوئی پیار کرے، اوندے کول زیادہ پیار ݙیساں۔ تے کوئی میکوں تڑی ݙیوے، میرے جو پٹھا دماغ کہیں دا۔ میں سیاست وی عزت دی خاطر کریندا۔ خیر ہوئی۔ جتھاں عزت نہیں، ایسی سیاست کو بھی لعنت۔ ہاں۔ وݙی عمر ہوئی۔ انشاءاللہ میں وعدہ کریندا، اے کہیں تے میں احسان نہیں کریندا پیا۔ میرے ابا دا نظریہ ہے۔ سبحان اللہ۔ میں کہیں تے احسان نہیں کریندا پیا۔ جیڑھی تساں میرے کوں محبت ݙتی ہے، میری لائق ہی نہیں۔ میرے اللہ دا بڑا کرم ہے میرے اتے۔ میری جنت ہے۔ تساں لوگاں واسطے میری نسل ہے۔ تساں میݙے پیو دے منہ کوں ݙٹھے۔ سبحان اللہ۔ اڄ یتیم کوں اتنی خوشی ݙتی ہے، میݙا پیو قبر دے وچ خوش تھیندا پیا۔ تیکوں ابے دی دعا ہے۔ تیکوں ابے دی دعا ہے۔ تیکوں ابے دی دعا ہے۔ اڄ میں اپݨے ٻالیں کوں ہیں واسطے گھن تے آیا۔ تیکوں وݙے سئیں دی دعا ہے۔ تیکوں اپݨے ݙاݙے دا ثمر۔ سبحان اللہ۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے، آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے، میں حاضر، میری اولاد حاضر، تساں سارے دوست، ساری جان حاضر۔ میں تساں لوگاں نال وعدہ کرینداں۔ سبحان اللہ۔ میں اپݨا تن من دھن ݙیساں۔ سبحان اللہ۔ انشاءاللہ مظفر گڑھ دی دورایا روڈ کوں منظور کرویساں۔ انشاءاللہ تعالیٰ شہ سلطان جلال پور پل بݨسی۔ سبحان اللہ۔ خیر ہووی۔ میکوں کجھ کرݨا پیا۔ زندہ باد۔ باسط بخاری۔ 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 زندہ باد۔ زندہ باد۔ میکوں کجھ کرݨا پیا۔ میں تن من دھن لا ݙیساں۔ زندہ۔ اور انشاءاللہ تعالیٰ صفر بند دا وی جلد افتتاح تھیسی۔ خیر ہو، خیر ہو۔ جیندی محنت ہے، جیندی کاوش ہے، او ہر کوئی آندے۔ اڄ کوئی ٻئے دعویدار بݨن تے بݨن۔ اڄ تک انہیں کوئی اتنا وݙا منصوبہ منظور کرائے جو ہݨ کرویسن؟ خیر ہو۔ میں ٹک ٹاک تے کلپ ݙیہدا پیاں۔ بڑی خوبصورت ڳالھ ہے۔ سبحان اللہ۔ انہیں ہک انسان دا تجزیہ کر تے ݙسائے۔ سمجھو، پچھوں اے انسان ہے۔ انسان کوں اپݨی آمد دا پتہ ہوندے، ڄمپل دا پتہ ہوندے، کیڑھی جاہ تے پیدا تھیسی، کیڑھی جاہ تے ڄمسی، کیڑھے خاندان وچ پیدا تھیسی، کوئی نہیں پتہ ہوندا نا۔ اے چھوڑ ݙتا ہتھ۔ انسان کوں اے پتہ او کݙݨ مرݨے، اوکوں اے پتہ کیڑھی جاہ تے مرݨے، کیڑھے ملک وچ مرݨے، نہیں پتہ نا۔ اے انسان۔ ڳالھ ہی وݙی وݙی کرنی ہے۔ سیاستدان یا کوئی لیڈر جیڑھے ویلے ݙو چیزاں اوندے چ آندے نا، اوندے بعد اوندی بربادی شروع تھی ویندی ہے۔ ہک تکبر، ݙوجھا انتقامی۔ سمجھو تہاݙا برا وقت آ ڳئے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور انسانیت دا قتل اوں ویلے تھیندے جیڑھا ہک بندہ اپݨے آپ کوں پڑھا لکھا سمجھے، اپݨے آپ کوں بڑا امیر سمجھے، اپݨے لیول the کوئی ٻئے انسان کوں نہ سمجھے۔ او بے وقوف، او مغرور، او پاگل، تیکوں کیا پتہ؟ اللہ سئیں دے نزدیک توں چنڳا ہے یا او چنڳا ہے؟ اللہ سئیں اگر تیکوں پیسے ݙتن، اللہ سئیں اگر تیکوں پڑھا لکھا بݨا ݙتے، اللہ سئیں اگر تیکوں عقل ݙے ݙتی ہے، توں انسان بہل ویندیں، اقتدار چ آ تے گم ویندیں۔ اے پیسہ چا گھنے، عقل چا گھنے، وٹے چا تے کاراں کوں مریندا ودا ہوسی۔ خیر ہوئی۔ کیا ہے اساں؟ خیر ہوئی۔ اندر ہک ساہ ہی ہے نا۔ طاقت جیڑھے چاہندے، بندہ بھل ویندے۔ میری بھی ماں تھک گئی۔ کہ انسانیت کیا ہوندی ہے؟ جیڑھا سیاستدان اگر انتقام دی گنگا اچ ودھ ویسی، او اے نہ سوچیسی کوئی کہیں دا پیو ہے، کوئی کہیں دا پتر ہے، کوئی کہیں دا بھرا ہے، یا اوندے وجہ نال کتنے لوگیں دا سکھ تھیندا پئے، اوندے نال وی ایہو کجھ تھیسی۔ اذان تھی ڳئی ہے، میں ختم کریندا تقریر۔ میں ہتھ ٻدھ تے تمام دوستیں دا، میرا اللہ کھڑا ڄاݨدے، میں ہک لائق نہ ہم۔ اللہ دی بڑی مہربانی، تساں لوگ دی مہربانی، بہت شکریہ۔ سردار صاحب، خان عمر صاحب، تہاݙی آمد دا شکریہ۔ میرے سارے دوستیں دا شکریہ، بہت شکریہ۔ اللہ تہاکوں وسدا رکھے، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ آمین۔